جو ڀلا دير آيو. سائين هي به ڪمدار آهن ڀائو وارن کي ڪا خدمت ڌاري هلو ته اڳتي ڪيون ٿا لنگر پاڻي ڪندو. سائين هي به پنهنجا دبئي جا مهمان آيل آهن، توهان کي ان ڏينهن ڏسيو هو نه ته منهنجا مهمان ايندا. ادا شعيب ڀائي پنهنجا مهمان اٿئي ڀاء. هلو ڀاء وڏڙا هيڏي. ها هلو هلو. پير به آهي توهان. خبردار ڪير آڻي تون هتي ويٺو آهين؟ ها ڪير آ؟ ڪير آڻي ڪير آ؟ ها دوستو هي اسان جي ننڍڙي ڪلپ هئي. هي اسان جو معتبر دوست شعيب علي خان، شعيب علي ڏاهري صاحب اسان کي ڏاڍو پيارو آ ماشاءالله، ايترو پيارو آ جيئن نه مان ائين نه چوندس، جيئن گهر وارا ڀاڄي ۾ مرچ وجهندا آهن. دوستا اسان آيل آهيون سائين جنگل شاهه بخاري تي، هي سامهون مزار آهي سائين جنگل شاهه بخاري جي. اسين سنگت سڄي گهمڻ آياسين ۽ هڪ ولاگ. اڄ اسان کٽي آياسي هو جمالو، اڄ اسان جو ميلو مچي ويو هو جمالو، اڄ اسان جو ميلو مچي ويو چاچا هو جمالو، اسان جو دبئي مان ولي اچي ويو هو جمالو، اڄ اسان جو سجاد اچي ويو هو جمالو، اڄ اسان کٽي آياسي هو جمالو. بي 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 بي. اسلام عليڪم دوستو ڇا حال آهن خوش آهيو ٻيو خير آ طبيعت صحت صحيح آ جيئن ته دوستو اڄ اسان جنگل شاهه تي آياسين هڪ ننڍڙو سين لکيوسين ڊرامو لکيوسين ظالم وڏيرو ۽ ان جو جيڪو بيسٽ ڊائريڪٽر بيسٽ ايڪٽر آ اهو آهي مير فريد علي ملاڻو ۽ ويڊيو ڊائريڪٽر به فريد علي ملاڻو آ ۽ اسان جو جيڪو وڏيرو آ بهادر علي خان هي توهان جي سامهون آهي جنهن کي اسان گونڊي جو جيڪو آهي وڏيري جو رول ڏنوسين. ان کان علاوه ڪافي سارا دوست ٻيا به هيا جنهن اسان سان ساٿ نڀايو، ڀائو ولي ۽ ٻيا به ڪافي سارا دوست آهن. سڀني دوستن جي مهرباني. ڀائي ديدار چانڊيو صاحب، سجاد علي ڏاهري، سجاد علي ڏاهري، سڀني دوستن جي مهرباني جنهن اسان کي سپورٽ ڪئي. واڙي جو مالڪ. اسان جو پيارو ملير امين علي شيخ صاحب. سائين جان جي تمام گهڻي مهرباني جو اسان جي ننڍڙي سين ۾ جو ساٿ ڏنو ۽ ڊرامي بنائڻ ۾ سڀ دوست گڏ آيا. ان کان علاوه اسان جو يوٽيوب چينل آهي لاڙڪاڻا اسٽار ان کي سڀ دوست سبسڪرائب ڪندا، سبسڪرائب ڪندا، شيئر ڪندا، لائڪ ڪندا.